اس مہنگائی نے دور ہی اساں جے سروے کیتے بندے ساڑے گئے اگے پچھے، تے انہاں اے رزلٹ کڈیا کہ تے غالباً تیسرا حصہ ہے شامل کیتا جانا، جیہڑے اساں شامل کیتے ہوئے۔ اچھا۔ بہت زیادہ لوگ مستحق تھے اس ایریے وچ۔ جنہاں نے گھر کچے، جی۔ جنہاں نا کمانے والا بالکل ہی کوئی نہیں، ٹھیک۔ یا بیوہ عورتاں یا یتیم بچے۔ Today we are distributing here Ramzan food package in Tredidar, Azad Kashmir. جی۔ ناظرین، اے دعا کرنے انہاں بندیاں واسطے۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ تساں وال ہوسو، میں عبدالقدوس اور تساں تکی رہے ہو ڈیلی کشمیر 99۔ ناظرین، اس ویلے میں دارالعلوم قاسمیہ زیدیہ امجدیہ نے بالکل قریب کھلوتا ہواں اور ماڑی اس سائیڈ پر تساں کی عوام علاقہ نا کافی رش نظر اچھنا پیا۔ بہار مدینہ چیریٹی، یو کے چیریٹی ہے جیہڑی، او ہر سال نی طرح اس سال بھی رمضان پیکج مستحق لوکاں کی تقسیم کری رہے۔ اس ویلے میں اس جگہ پہنچی ہاں اور میں جائی رہیا تساں کی او ساری احوال دساں اور جاننے نی کوشش کرساں کہ کتنیاں فیملیاں کی اس سال فوڈ پیکج تقسیم کیتا جائی رہیا اور جیہڑے لوکاں نا چناؤ کیتا گیا، او کس طرح کیتا گیا، کیہڑے کیہڑے لوک ہے جیہڑے جنہاں کی فوڈ پیکج دتا جائی رہیا۔ میں اے کے چیریٹی نے جے ممبران ہے، انہاں نال وی گل بات ہوسی اور نال جے پرنسپل ادارہ اعضاء ہے، انہاں نال وی گل بات ہوسی۔ تمام ناظرین اگے درخواست سی کہ تساں اس ویڈیو نال جڑے رہسو، اینڈ تک ویڈیو واچ کرسو اور چینل اپر نئے آنے والے ناظرین اگے درخواست کہ تساں ساڑے چینل کی سبسکرائب کرو، ساتھ والی بیل کی وی پریس کرو تاکہ نئی آنے والی ویڈیو نا نوٹیفکیشن تساں کول پہنچی جائے۔ آؤ چلنے آں پھر تساں کی دسنے آں۔ فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع. کوئی لاؤ مثال ایسی، شرافت ہو تو ایسی ہو، ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو۔ Most respected teachers, guests and committee members, Assalamu alaikum. Today we are distributing here Ramzan food package in Tredidar, Azad Kashmir. I want to inform you, this year Bahar-e-Madina charity provide food package in 70 plus poor and needy families. Every year Bahar-e-Madina charity and Pir Khalifa Amjad Qasmi arrange marriages of many orphan girls and downtrodden of our area. These people always praying for Pir Amjad Qasmi and whole Bahar-e-Madina charity. Allah Almighty says in the Holy Quran, and they give their own food in deep love of Allah to the needy, orphans and prisoners, and say, we are feeding you only to please Allah. We do not seek any recompense from you nor any thanks. والسلام۔ آپ احباب کو معلوم ہے کہ آج رمضان پروجیکٹ، جو کہ بہار مدینہ چیریٹی اور خلیفہ پیر امجد قاسمی صاحب کی زیر نگرانی 2023 تقسیم کیا جا رہا ہے، جس میں بہار مدینہ چیریٹی کی جانب سے خلیفہ پیر امجد قاسمی صاحب اور آپ کے جملہ فیملی کی جانب سے 70 فیملیز، مستحق فیملیز کو رمضان پیکج دیا جا رہا ہے۔ ہم دعا کرتے ہیں کہ اللہ رب العالمین ان لوگوں کو دن دگنی اور رات چگنی ترقی عطا فرمائے۔ او جے رب ملدا ناتیاں توتیاں، تے رب ملدا ڈڈواں مچھیاں۔ تے جے رب ملدا مندر مسیتاں، تے رب ملدا چم چڑکیاں۔ تے جے رب جی ناظرین، میں اس جگہ موجود ہاں جس جگہ فوڈ پیکج تقسیم ہوئی رہیا۔ اس ٹائم ماڑے کول مولانا زاہد صاحب بھی موجود ہے اور عمیر قریشی صاحب۔ السلام علیکم۔ عمیر قریشی صاحب، یہ دسو کہ اس دفعہ کتنیاں فیملیاں تساں فوڈ پیکج تقسیم کری؟ اس دفعہ الحمدللہ 70 فیملیاں کے ساتھ پیکج تقسیم کرنے پے ہاں۔ جی۔ کیونکہ ویسے تے مطلب پچھلی فراٹی، پچھلے سال 54، یعنی 54 فیملیاں سیاں۔ تے بہار مدینہ چیریٹی اور خلیفہ امجد قاسمی صاحب اس سال جیڑا تکیا کہ اساں سروے کیتا، بندے زیادہ غریب پائے گئے، مہنگائی نا دور آ، اس وجہ سے انہاں کوشش کیتی کہ پیکج زیادہ فیملیاں کی ڈیوائیڈ کیتا گچھے، تقسیم کیتا گچھے۔ تے اے اس سال جیڑا ہے نا، 70 فیملی۔ 70 فیملی۔ 70 فیملی۔ یعنی کہ پچھلے سال نی بنسبت اس دفعہ جی، جی، تساں اضافہ کیتا۔ پچھلے سال نی بنسبت اس سال اضافہ کیتا اساں۔ کم از کم کتنے آئٹم ہے جیڑے او تساں شامل کیتے؟ اساں الحمدللہ رمضان شریف وچ سارے آئٹم شامل کیتے۔ گھی آ، آٹا، چینی ہے، آلو، پیاز، ہلدی، مرچاں، نمک، شربت، جام شیریں نی بوتل ہی۔ جی، جی۔ مطلب جتنیاں بھی چیزاں ہر روز سحری افطاری چلسن نا، او ساریاں اساں شامل کیتیاں الحمدللہ۔ زاہد صاحب، یہ دسو کہ یہ جو تساں فوڈ پیکج تقسیم کری رہے ہو، جی۔ یہ کیڑے کیڑے علاقے چ تساں تقسیم کری رہے ہو؟ صرف ایک راؤنڈ اباؤٹ جیڑے چند گراں ہے انہاں چ یا کتھے تک تساں نی باؤنڈری ہے جتھے تک تساں یہ فوڈ پیکج؟ ماشاءاللہ جی، بڑا شکریہ تساں نے سوال کرنے نا۔ تے اساں ہر سال بہار مدینہ نے چیریٹی نی مدد نال سارے پیکج تقسیم کرنے سے، رمضان پیکج تقسیم کرنے سے سامان۔ یہ تھوڑا قریب تک ہونا سا، جنہوں اس وار جی اساں دور دور تک بندیاں کی اطلاع دتی ہے۔ جی، جی۔ سو دے واسطے کہ سارے جیڑے مستحق لوگ ہیں، انہیں سامان ملی جائے۔ تے کیڑے کیڑے گراں نے؟ یہ گراں بڑی گوڑا واریاں دے، سانڈی ہے، جی۔ اور ایلاں جبراں یا چھینی، بروٹی، ٹھیڑا، دندیوڑ، شکرا کوٹلی۔ لیکن تے بانڈی بنارا اس وچ شامل ہے۔ اب یہ دسو کہ تساں 70 فیملیاں کی اے فوڈ پیکج دئی رہے ہو۔ کیا یہ اس پورے علاقے یہ 70 فیملیاں سیاں جو اس نے مستحق سیاں کہ اس تو علاوہ بھی کوئی لوگ باقی بچنے کہ جنہاں کی فوڈ پیکج نے مستحق سے اور اساں انہاں نہ دئی سکے؟ جی، بڑا شکریہ۔ جیڑا تساں سوال کیتا کہ ہور لوگ مستحق تک نظر آئے دے۔ اس مہنگائی نے دور ہی اساں جے سروے کیتے، بندے ساڑے گئے گئے پچھے، تے انہاں اے رزلٹ کڈیا کہ تے غالباً یہ تیسرا حصہ ہے شامل کیتا جانا، جیسے شامل کیتے ہوئے۔ اچھا۔ بہت زیادہ لوگ مستحق دے اس ایریے وچ جیڑے اس چیز نے، اس چیز رمضان وچ اپنا وقت اچھا نہیں گزاری سکنا وے کہ مہنگائی ہے نا بہت زیادہ ہے۔ تے اگر انہاں نی سپورٹ ہو جائے تے دعا کرنے اساں تساں کہ اللہ ہمت دے نا۔ جی۔ جے کچھ لوگ رہ گئے اتھے حاضر ہوئے گئے سے، لیکن نہیں انہیں سامان لبھی سکیا، تے متا اللہ کرے تے رمضان دے دوران کچھ ہور سپورٹ ہو جائے تے انہاں نے ہتھ چلی جائے۔ جی۔ زاہد صاحب یہ دسیا کہ اس پورا ایریا غریب لوگ رہنے، زیادہ اس تو 70 تو کئی تین گنا وہ آخنے زیادہ لوگ ہے جو مستحق ہے۔ تساں کس طرح انہاں 70 فیملیاں نا کس طرح چناؤ کیتا ہے؟ دسو۔ اساں 70 اس طرح کیتا نا، اساں صرف او بندے رکھے جیڑے بالکل غریب ہیں، جنہاں نے گھر کچے، جی۔ جنہاں نا کمانے والا بالکل ہی کوئی نہیں، جی۔ یا بیوہ عورتاں یا یتیم بچے، اور اس تو علاوہ او بندے جیڑے جنہاں کہ اساں اوتر مسافر آخنے آں، ٹھیک۔ جن صرف میاں بیوی ہے، اور کوئی انہاں نا چارہ کوئی نہیں کمانے والا۔ سروے کیتا نا، سروے کیتا۔ اساں دارالعلوم قاسمیہ زاہدیہ امجدیہ نی پوری ٹیم 2 دن دتے، علاقہ تریٹی دار وچ پورے آل راؤنڈ جتنے بھی علاقے اساں سارے ہر گراں وچ ہر ٹوکا چ گئے ہاں۔ ٹھیک۔ اتھاں معلومات گھندیاں، انہاں نے نمبر گھندے۔ اے 70 او فیملیاں ہیں جنہاں نا اساں سروے کیتا۔ اساں اے 70 او رکھے۔ ٹھیک ہے۔ باقی جیڑی غربت نا عالم مولوی نے تساں دسیا، او بہت زیادہ ہے۔ اللہ ہی اساں نے حال پر رحم و کرم فرمائے، بہار مدینہ چیریٹی کی اور توفیق دے کہ رمضان وچ بھی اگر او تعاون کرن تے اساں انہاں بندیاں کی بھی اگر او شوق رکھنا ہے، جی۔ تے اساں انہاں بندیاں کی بھی چاہیے دیساں انشاءاللہ، جیڑے بقایا ہے۔ رہ گئے۔ رہ گئے۔ جزا اللہ بجائی، اللہ خیر دے، جزا اللہ بجائی، اللہ مبی، اللہ مبی، اللہ دی۔ ہاں۔ جی۔ ناظرین، اے دعا کرنے انہاں بندیاں واسطے کہ جڑے اس بہار مدینہ چیریٹی سپورٹ کری رہے، انہاں غریب فیملیاں نی مدد کری رہے، انہاں واسطے دعا کرنے کہ اللہ انہاں کی بہت دے۔ میں بڈھا بندہ، میں کم نہ کری سکنا، اور انہاں ماڑی سپورٹ۔ گلزرین زیدی صاحب پرنسپل اتھے موجود ہے جی، اساں انہاں کولوں وی جاننے نی کوشش کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ۔ جناب، کتنے بندے تساں ناں پکاری رہے ہو؟ کتنے بندے تقسیم کری رہے ہو؟ سر، کچھ 70 فیملیاں اج جیہڑیاں اج تقسیم کری رہے ہیں۔ نہیں، اس لے کتنے بندے تساں تقسیم کری چکے ہو؟ تقریباً کوئی 20 ایک بندے جیہڑے۔ کیا طریقہ تساں ناں اپنایا وا؟ پکارنے آں ایک ایک بندے نا۔ اچھا۔ تے بندہ موجود ہے اتھے تے او اچھی تے بس اس کی سامان ہتھے وچ وصول کرانے ہیں۔ اچھا، ایک ایک بندے نا ناں بولنے جانے؟ جی، ایک ایک بندے نا ناں بولنے ہیں۔ تے سامان دینے۔ جی، جی۔ ٹھیک۔ کتنے ایک بندے رہی گئے؟ بندے رہی گئے ہلے، کیونکہ کافی سارے نا، کوئی 70 بندے ظاہر ہے تے تھوڑا ٹائم لگسی۔ ایک ایک بندے کی دینا، مڑی پیک کری دینا، مطلب اے نہیں کہ چیزاں پیک کیا سارے بندے جنہاں جنہاں ناں پکارنے، او اتھا موجود ہے یا؟ جی، جی، سارے بندے ماشاءاللہ آئے ہوئے۔